معكم على الفي أكاديمي une chaîne يوتيوب تلقاو فيها correction d'exercices, تلقاو فيها résumé du cours, تلقاو فيها correction de devoirs, mais 7e année de base حتى كشي البكالوريا في beaucoup de matières, maths, sciences, physique, عربية, français, anglais, informatique, technique, économie et gestion. الجماعات l'économie و gestion bien sûr, mais 7e année de base حتى كشي للباك. ما تنسيوش de vous abonner à la chaîne LVA Academy, de mettre la mention j'aime sur les vidéos et de les partager avec vos amis et copains. Donc اليوم باش نشوفوا درس très important للpremière année اللي هو équation et inéquation du premier degré à une inconnue réelle. Donc اللي شفناه في التاسعة اللي هما المعادلات والمتراجحات من الدرجة الأولى كيما ما شفناه في النوفيام باش نعاودوه توا في البروميير اني مي افيك بلوس دو ديفيكولتي اون va dire pour les exercices. نبداو مالا allons-y. Alors on va définir ce que c'est qu'une équation. Soit A un réel non nul et B un réel. On appelle l'équation du premier degré à une inconnue réelle toute égalité se ramenant à la forme ax plus b égale 0. Résoudre cette équation, c'est trouver le réel x qui la vérifie. يعني نلقاو المجهول x اللي يحقق هاك المعادلة هذيك ax plus b égale 0 ou l'égalité. La solution dans R de cette équation est b moins a. On note S dans R égale moins b sur a. ناخذ exemple 2x plus 3 égale 0 équivaut à x égale شفت 3 نرجعها منها تولي الا 3 moins 3 ومن بعد نقسم sur 2 donc je vais trouver x égale moins 3 sur 2 الb هي 3 الa هي 2 donc moins b sur a هي moins 3 sur 2 et s dans R est égal à moins 3 demi وهوني في les équations du premier degré عندي قاعدة مهمة على الاخر اكتبوها بالكبير وعلقوها قدامكم في البيرو نتاعكم مقابلكم هكايا ديما تلقاوها اللي هي a fois b égale 0 c'est équivalent à a égale b ou a égale 0 pardon ou b égale 0 مخي في البي دونك كي يبدا عندي برودوي كي est égal à 0 يا اما le premier membre il est égal à 0 يا اما le deuxième il est égal à 0 بناخذ مثال moins x moins 1 facteur de moins 7x plus 2 égale 0 équivaut à moins x moins 1 هذه الاولى égale 0 ou moins 7x plus 2 égale 0. نخدمو كل وحدة هذه باش تعطيني x égale moins 1 وهذه باش تعطيني x égale 2 sur 7. عندي donc deux solutions. S dans R égale moins 1 de septième. D'accord? نمشيو للإيكواسيون. Vite fait هذايا c'est un résumé. نحبو يكون سريع وتفهموا فيه بالكدا كيفاش قاعدين نخدمو les équations et les inéquations. On appelle une équation du premier degré à une inconnue réelle toute inégalité. Inégalité هي متراجحة se ramenant à l'une donc l'inéquation عفوا هي المتراجحة toute inégalité se ramenant à l'une des formes واحدة منها يا إما ax plus b strictement inférieur à 0 يا إما ax plus b strictement supérieur à 0 يا إما ax plus b inférieur ou égal à 0 هذه ou égal يا إما ax plus b supérieur ou égal à 0 هذوما زوز يتسميو des inégalités larges خاطر فما supérieur ou égal وهذوما يتسميو strict أصغر قطعاً وأكبر قطعاً. D'accord? Résoudre cette inéquation, c'est trouver l'intervalle dans lequel varie le réel x qui la vérifie. في l'équation, on trouve le nombre qui vérifie عدد نلقى. لكن l'inéquation نلقى مجال كامل, intervalle كامل. ناخذ un exemple, هي بيدعم une équation. Donc ناخذ moins 3x plus 1 égale 0. ريت plus 1 كي ترجع مشيرة الأخرى تولي moins 1. équivaut à moins 3x supérieur à moins 1 وهنايا في les inéquations كي نضرب ولا نقسم على عدد سالب على عدد نيجاتيف le sens change ملي تكون supérieur تولي inférieur ملي تكون inférieur تولي supérieur انا هوني اش عندي moins 3 دونك باش نقسم على moins 3 هكا ولا مادامني باش نقسم على عدد نيجاتيف supérieur باش تولي inférieur x inférieur à moins 1 sur moins 3 اللي هو 1 sur 3 x اصغر من 1 sur 3 ريتو الخط هذايا عملته باش تشوفوا منه تخيلوا عندكم ال 1 sur 3 هنا ريتو ال 1 sur 3 حطيت لكم هون قال لي اصغر من 1 sur 3 هو اصغر انا هوني نحاوس هكا ولا هذه موا لانفيني هذه ال 1 sur 3 وهذه بلس انفيني دونك يقول لي اصغر من 1 sur 3 معناتها راني هوني اللي هي موا لانفيني 1 sur 3 فوالا وعلاش اوفير من هوني علاش محلول خاطر عندي strictement inégalité strict مش large. On peut utiliser un tableau de signes. أيواش توا خنشوفوا كيفاش نعملوا تابلو de signes وهنا يركزوا معايا مليح
وباش ناخذوا un exemple بعدو. D'accord? Donc, le signe dans ce cas, كي ناخذ ax plus b اش نعمل؟ وينك الكورسور؟ جيدنتيفي ا قداش تساوي؟ الا هي اللي لاصقه في الاكس، لو كويفيسيون دو اكس، البي هي الكونستانت وحدها اللي مش مع الاكس. دونك نشوف ا ونشوف السيني نتاعها. ا اكس بلس بي شفناها ليكواسيون ال سانول بور موان بي سور ا. دونك نكتب اكس موان لانفيني موان بي سور ا بلس لانفيني. نجي على اليمين ريتوها اليمين نتاع موان بي سور ا. لو سيني دو ا اكس بلس بي على اليمين هو سيني دو ا، على اليسار هو سيني دو موان ا. اييه هات ناخذوا ان اكزامبل. نرجع لك الموان 3 اكس بلس 1. الأ قداش هي موان 3 ريتوها الأ اللي هي نيجاتيف موان معناتها، والبي هي 1. الموان بي سور 1 هي 1 هي موان 1 سور موان 3 اللي هي 1 سور 3 ريتوها على اليمين لو سيني دو أ. اش قلنا سيني دو أ موان معايا ولا؟ على اليسار لو سيني دو موان 1 كان حطيت هوني موان نحط العكس نتاعو تو سامبلومون. دونك اش نعمل؟ نشوف الأ ريتوها الأ اللي هي موان 3 نيجاتيف، يعني هوني باش نحط موان على اليمين وعلى اليسار الضد نتاعو. دونك هو اش قال لي في لينيكواسيون؟ اون شيرش لي سوليوشن تاع موان 3 اكس بلس 1 سوبيريور ا 0. سوبيريور ا 0 معناتها نلوج البارتي نتاع التابلو اللي فيها بلس. هاو لو بلس وين؟ بلس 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 بلس، هاي البلس او في هذيا الكل ريتوها هوني وهوني اللي هي موان لانفيني انتيغ. نطلع نقرا الفوق. داكوغ؟ دونك اون شيرش لا بارتي دو تابلو du signe où le signe est positif plus et on lit la solution sous forme d'intervalle en haut. أو كاللوطة. هذا يتسمى tableau de signe. Bien sûr التابلو de signe كي يبدا عدد برك، كي تبدا إنيكواسيون واحدة فيها تيرم واحد زايد، نجم نعمل كيما عملنا من الأول بالكل. وقتاش القيمة نتاعها؟ وقت اللي يبدا عندي برودوي تاع زوز ولا أكثر من زوز تيرم. D'accord? Donc, dans le cas d'un produit de deux ou plusieurs trinômes ou binomes, on doit utiliser un tableau de signes. Qui fait ce tableau de signes? Il fait 2x moins 1 fois moins 2x plus 1. Inférieur à 0. ما نجمش هونيا تعرفي معناتها هذايا inférieur à 0 معناتها هذا نيجاتيف وهذا بوزيتيف، أو هذا بوزيتيف وهذا نيجاتيف. دونك باش نقعد نعمل فيه أو وندخل بعضي. au lieu de faire ça نعمل السيني نتاع الأول والسيني نتاع الثاني، ونستعمل لك القاعده اللي تقول لي كي نضرب موجب في موجب بوزيتيف في بوزيتيف يعطيني بوزيتيف، بوزيتيف في نيجاتيف يعطيني نيجاتيف، نيجاتيف في نيجاتيف يعطيني بوزيتيف. باش نستعملوها الفازه هذيك. دونك سي جو ريغارد ici عندي 2x moins 1 égale 0 équivaut à x égale 1 demi. هيا باش نخدمها وحدها. ريتو ال 1 demi هاو على اليمين لو سيني دو a. ال a هي 2 بوزيتيف وال b égale moins 1. دونك حطيت على اليمين بلس وبلس وموان. دونك تفهموا 3 دمي هذه منين جات؟ اما انا توا نعمل في الاولى راني نعمل في الموان لانفيني 1 دمي بلس لانفيني الاولانيه بكاو. نمشي للثانيه موان 2 اكس بلس 3. موان 2 اكس بلس 3 ايكال 0. دونك اكس ايكال 3 سور 2 خاطرها موان 3 سور موان 2. هوني عندي موان طارت، شفتوها وين جاتوني الموان. اكس ايكال 3 سور 2. الأ هي موان 2 البي هي 3 دونك نيجاتيف. دونك على اليمين ريتوها elle s'annule pour 3 sur 2. على اليمين نتاع 3 sur 2 سيني دو A نيجاتيف وبعد بوزيتيف. شو ولا عندي؟ ولا عندي 1 demi و 3 demi. ils annulent les deux termes. دونك توا باش نبدا نضرب. حطيت الصفر والصفر ريتو الصفر هذايا نقصد بيه اني كي نعوض اكس ب 3 demi هونيا ناقص صفر، وكي نعوض اكس ب 1 demi هونيا ناقص صفر. هذوكم الاصفار، وكي نعوضهم في هذوما الزوز باش ناقص صفر بالطبيعه. من بعد ما حطينا هالدنيا ذي الكل وزينا التابلو نتاعنا تو باش نبدا نضرب. عندي موان في البلوس تعطيني موان، بلوس في البلوس تعطيني بلوس، بلوس في الموان تعطيني موان. وهوني نحبكم تعاودوها ا تيت روبوزي وحدكم. داكوغ؟ وتقولوا لي شنو رايكم. داكوردو؟ من بعد اش طالب هو في لينيكواسيون؟ طالب انفيريور ا زيرو ستريكتومون. دونك باش نلوج وين فما موان هذه الاولى. والحاجه الثانيه الانترفال نتاعي لازم يكون اوفير خاطر ستريكت لينيغاليتي. الوغ مع العلم اللي الانترفال في الموان لانفيني وبلس لانفيني ديما يكون اوفير مهما كان النوع ستريكت ولا لارج. دونك هوني نلوج على الموان ويني هاهي هنايا. دونك نطلع نقراها موان لانفيني 1 demi وها هي في الثانيه هي 3 demi بلس لانفيني. فوالا دونك اس دون ار سي ايغال ا موان لانفيني 1 demi union اتحاد هذاك 3 demi بلس لانفيني. وهذه لونسامبل دي سوليوشن تاعنا. وعلى فكره كل ما عندي برودوي دو 2 ou 3 termes, c'est le mot terme ici, pas trinôme, d'accord, d'où le terme, donc
نعمل tableau de signes. D'accord? Même chose si j'ai un quotient, يعني نقسم واحدة على واحدة. Pour une inégalité stricte, strictement positif ou strictement négatif, l'intervalle est ouvert et il est fermé pour une inégalité large, supérieure ou égale ou inférieure ou égale. Ou mettre un COH, اللي في الموان l'infini ouvert, في le plus l'infini ouvert. توا ناخذو quotient de deux binômes, pardon, خاطر هوني عندي deux termes. On utilise aussi un tableau de signes. أما هوني, faites attention, le dénominateur ne devrait pas être nul. شنو معناتها؟ Donc هوني باش تولي عندي des conditions que j'appelle une condition d'existence. شنو معناتها؟ Il faut chercher pour quelle valeur de x le dénominateur, le maqam, est nul et l'enlever de l'ensemble des solutions. On l'appelle condition d'existence. Ah, l'exemple. Par exemple, 3x plus 2 sur moins x plus 1 supérieur ou égal à 0. L'inéquation existe si et seulement si moins x plus 1, le maqam, différent de 0. Donc, je vais résoudre l'équation moins x plus 1 égale 0 équivaut à x égale 1. Donc, l'inéquation existe si et seulement si x est différent de 1. يعني كي نخدم solution 1 ما ناخوهاش. داكوردو خاطر solution 1 l'inéquation نتاعي نولي نقسم على صفر وانا ما نجمش نقسم على صفر. هكا ولا كي يبدا المقام صفر donc il n'existe pas le nombre. Alors, باش نعمل نفس الفازه نتاع قبيله. يعني باش نعمل السيني نتاع 3x plus 2, 3x plus 2 il s'annule pour moins 2 sur 3. Le signe de A هكا 3 positif, à limite عندي plus وعلى اليسار عندي moins. Le signe de moins x plus 1, le signe de A هنا négatif خاطر عندي moins. على اليمين elle s'annule pour 1. على اليمين عندي moins, على اليسار عندي plus و plus. باهي هوني عندي الصفار نتاعي دونك موجودين وهوني عندي ريتوه الدوبل باغ هذيش نقصد بها اللي ما نجمش ناخذ x égale 1. هذيك الكونديسيون ديكزيستانس نتاعي. دونك اي حاجه فيها 1 ما نجمش ناخذها. x égale 1 لازمني نحيه. وكيفاش نحيه؟ اني نحط دوبل باغ. توا نعمل برودوي موان في بلوس تعطيني موان بلوس في بلوس تعطيني بلوس وبلوس في موان تعطيني موان. انا حاجتي بنيجاتيف هكا ولا؟ دونك باش نلوج وين عندي الموان عندي ديجا في هذه اللي هي موان لانفيني موان دو تيير وريتو هنايا فيرمي خاطر لينيغاليتي لارج. ومن بعد عندي في الان بلس لانفيني وهوني اوفير مش على خاطر لينيغاليتي ستريكت بالعكس هي لارج اما على خاطر الان لازمني نحيها. Le symbole double barre indique que 1 ne peut pas être une solution de l'inéquation. باش ناخذ une autre équation, soit l'équation x carré égale a. Donc on va résoudre cette équation. Si a est négatif, l'équation ne possède aucune solution. S dans R, c'est l'ensemble vide. Si a égale 0, l'équation possède une unique solution, x égale 0. يعني عندي x carré égale 0 équivaut à x égale 0. S dans R est 0. Si a est positif, l'équation possède deux solutions, racine carrée de a et moins racine carrée de a. S dans R égale racine de a et moins racine de a. Donc on a fait le tour, fait x carré égale a. Ensuite, pour résoudre une équation, les équations pour résoudre une équation avec racine carrée, il suffit d'enlever les deux membres au carré. D'élever, pardon, les deux membres au carré. N'oubliez pas de vérifier que ce qui est sous le radical, le radical, est positif et qu'une racine carrée est toujours positive dans R. Donc, racine carrée de 6x moins 1 égale 0. Cette équation existe si seulement si le radical est supérieur ou égal à 0. Donc, on a x supérieur ou égal à 1 sur 6. Solution je dois vérifier les أكبر من 1 sur 6. Sinon, S dans R, c'est l'ensemble vide. D'accord? Pour ces valeurs de x, je vais élever au carré. Donc, je vais avoir racine de 6x moins 1 au carré égale 2 au carré. Yani 6x moins 1 égale 4. 6x égale 4 plus 1 est 5. X égale 5 sur 6. Comme 5 sur 6 est supérieur ou égal à 1 sur 6, alors S dans R est égal à 5 sur 6. Condition d'existence, n'oubliez pas ça. Donc, les conditions d'existence, pour résumer, نعمل condition d'existence qui تبدا عندي racine carrée تاع حاجه ونعمل condition d'existence qui يبدا عندي بسط ومقام. Un dénominateur doit impérativement être différent de 0. هكا وصلنا لاخر الفيديو، نتمنى ما طولتش عليكم. الفيديو هذه اذا كان عجبتكم
il suffit de mettre la mention j'aime تمشيو تنزلوا على j'aime تمشيو للشين يوتيوب vous abonner à la chaîne وتفعلوا الجرس باش تجيكم toute nouveauté. Vous partagez la vidéo avec vos copains. Sinon, vous consultez notre plateforme www.lva-academy.com. تلقاو فيها bien sûr باش تلقاو فيها الريزومي نتاع الدرس هذايا، باش تلقاو فيها بوكو دو سيري تبع الدرس هذا ودروس اخرين تاع بروميير اني، ومش كان تاع بروميير اني من السابعه حتى البكالوريا، ومش كان مات سيونس فيزيك عربيه فرونسي انجلي تكنيك انفورماتيك ولجماعه الايكونومي والجيستيون. عندنا زاده ايكونومي اي جيستيون. نتلاقاو ان شاء الله في فيديو جديده. حتى نلقاكم، نقول لكم باي باي.